Your children, especially the dean, register them online or they will fly them with the news where they can all was added. So inshallah, we want them to study. They've been learned, they've been in the all around the year, but at least for this competition to get a good book, so that's the basic knowledge of Islam. So I also congratulate all of you, mashallah, we have our dream hasn't fulfilled, and mashallah, our community is united. دارا ریورس کئی ہے اسے سے گرمی کے خیلی مزہی پکتا سو پہتا سو پتا سو رہا لے گا نا بھائی دا ہو رہے دا دی امجد سے وہ جو ہے نام علیکم دا دی مرگو رہا ویڈیو جوڑو ماں ندی میں نا سر رہا ہوا سدی دا وقت رہا گلو میں رہا دوی اولک رہا گلو अबे फोटो दुनिया पे जाने का ना मलिक फोटो वाला दम पके माँ पके भी पेमारे तो सुना डिवेलप करो दम वही पापा पापा मजा है मजा है ना गाड़ो के तैयार ना सिया پیادہ پکر روان دیکھا پیادہ
سلیم دا او باسه سلیم دا ویډیو جوړه آو کنه اره که سلیما هرڅه جوړ وای دا پروګرام بکیل دا سلام باندې ته ګولې کنه دا سلام وروه خیر دا کې ما چا دک ولا دا به زم فرمایش تل ته خبر مرګو دا ویډیو جوړه کې راجا بھائی تن لگا سا بولے لگا تم جگہ خبر ہوگا تمہیں کیسے نہیں سوچتے لگے وہ ڈلیوری ہے ملک مناز جان چلی ملک صاحب ملک صاحب بڑے بے والے پہ جانے کا نا چوراسی گھنٹے کار کو